السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سستے ریلز۔ دوستو، ساݙے چینل نوں فالو کر گھنو، سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ تو اڄ اساں ونڄݨے ہیں شیخ عمر تے، تہاکوں ویڈیو ݙکھیندے ہیں۔ اُݙے کم ہے تھوڑا جیہاں، او کریندے ہیں، ݙلدے ہیں، تہاکوں ولاگ ݙکھیندے ہیں۔ ݙلدے۔ دوستو، ہݨ ویندے پئے ہیں شیخ عمر تے، ماشاءاللہ روڈ ہی بݨیا پئے ٻہوں سارا۔ ہݨ ویندے ہیں، ݙکھیندے ہیں تہاکوں ولاگ۔ ماشاءاللہ خوبصورت ایریا ہے، چیک کر گھنو۔ اے ندی ہے، اے باغ ہے امب آلا، اے سوے کھانڈا کھڑے، اے میرا ڈرائیور ہے۔ آہستہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ خوبصورت، ٻہوں خوبصورت علاقہ، ٻہوں ویری فیکٹ۔ دوستو، ولاگ پورا ݙیکھݨے، ولاگ کوں مس نہ کراہے۔ ٻہوں خوبصورت شہر ہے، انشاءاللہ تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ہݨ اساں ٹپدے پئے ہیں آبادی اچوں، اتوں پچھوں لکھا پیا ہے آہستہ چلیں۔ اے ݙیکھو، ہݨ ہی لکھا پیا ہے آہستہ چلیں۔ ماشاءاللہ ویندے پئے ہیں اپݨے سفر دو۔ اے سکول ہے، اے تھئیں دا ست مرلہ سکیم۔ ماشاءاللہ دیگر the time ہے، ٻہوں خوبصورت لک تھیا پیا ہݨ۔ ماشاءاللہ چیک کر گھنو۔ دوستو، ہݨ نیڑے پیڑے تھئے ودے ہیں، جلدی پہنچ ویسوں، تہاکوں ݙکھیندے ہیں۔ ساݙا سائیکل موٹر دا کلچ ݙیہدے پئے وے۔ اے جوان کیویں کیتی ودے کلچ کوں، ݙیہدے پئے وے۔ اللہ خیر کرے، ٻس ساݙے سائیکل موٹر دوئی۔ ایں کوں وچیندے پئے ہیں، سوے کھانڈا گھندے پئے ہیں۔ سوے کھانڈا گھن، کم سے کم لکھ روپے دا تے وک ویسی یا۔ ٻہوں نزدیک آ چکے ہیں، سفریں ختم ہو رہی ہیں۔ یہ ہے چوک شیخ عمر والا۔ ماشاءاللہ، چیک کریں۔ یہ فارم ہے گائے والا۔ مسجد۔ دوستو، ٻہوں ہی نزدیک آ چکے ہیں۔ ڳری دا فصل تھیندا پئے، ڳری دا۔ او جیڑھا ڳری چیندے، اے بھیݙاں چردے پئن۔ شیخ عمر، welcome to Sheikh عمر۔ ہمارا شہر ہے خوبصورت، یہ کوٹ ادو کے نزدیک ہی ہے، کوٹ ادو شہر کے پاس ہے، کوٹ ادو دے نال ہے مطلب۔ ماشاء اللہ، انٹر تھیندے پئے ہیں کوٹ ادو وچ، سپر ویکلی زونگ 4G۔ ماشاء اللہ، خوبصورتی چیک کرو ہمارے شہر کی۔ دوستو، اے شہر ہیوے شیخ عمر، کوٹ ادو دے نزدیکی شہر، پرہاڑ وستی دے نال۔ قریشی حضرات اتھائیں رہندن اکثر۔ امجد قریشی، عباس قریشی، ٻئی ہن پئے جو ماشاء اللہ خوبصورت۔ اے مینار مسجد دا نظردا پیا ہوسی تہاکوں۔ اے شیخ عمر دا وݙا مسجد ایہا ہے۔ انٹرنیٹ ہر شے شہر اچ موجود ہے۔ ہݨ اساں ویندے پئے ہیں اپݨے کم دو، جتھوں ساکوں کم ہے ساݙا، اتھائیں اوہا کم کریندے ہیں۔ اے دکان تے پہنچ ڳئے ہیں، اتھوں روڈ کائنی بݨیا پیا، تہوں واسطے کیمرہ ہلدا پیا ہوسی۔ دوستو، اے وی شیخ عمر، اتھوں ہر شے اویلیبل تہاکوں مل ویسی۔ ٹریکٹر دے سپیئر پارٹ، پٹرول پمپ اے وݙا، ہر شے، انٹرنیٹ تک ہر شے تہاکوں انشاءاللہ اتھوں مل ویسی۔ ٻہوں ہی خوبصورت شہر شیخ عمر ہے۔ ساݙے لحاظ نال تے ایہا شہر ساکوں ٻہوں اچھا بھاندے۔ ماشاءاللہ، روڈ ہی اتھوں مین روڈ بݨیا پئے۔ اے سدھا روڈ ویندے وے کوٹ ادو شہر اچ۔ کوٹ ادو دا جیڑھا وݙا مین روڈ ہے، اے اوہی دے اتے چڑھدے ونڄ تے۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت ڳنے آلے ٹرالی ٹپدے پئن۔ ہر شے اتھوں، اے ٹرالی کھڑے تھیا۔ دوستو، اساں ویندے پئے ہیں گھر دو، اپݨا کم جیڑھا ہی ہئی او کیتے سے۔ ماشاءاللہ، او کم تھی ڳئے ساݙا۔ ہݨ ویندے پئے ہیں گھر دو۔ ماشاءاللہ، او ڳاں اندروں ٻدھیندا پئے کیونکہ سردی ٻہوں زیادہ ہے۔ یار، چینل کوں سبسکرائب کر گھدا کرو یار، سردی اچ ودے ہیں تے ولاگ بݨیندے ودے ہیں۔ اساں آکھے چلو دوستیں کوں ایریا ݙکھا ݙیندے ہیں۔ دوستو، فالو کر گھنو، سبسکرائب کر گھنو۔ دوستو، اڄ دی ولاگ دا کریندا اتھائیں اینڈ۔ ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔